ڪڏهن به ٻڌي ٻڌائي ڳالهه تي يقين نه ڪجو ته چئين هن چيو، هن چيو، هن چيو، هن چيو. ڇاڪاڻ ته هڪ ڳالهه جا ٽي پهلو هوندا آهن، توهان جو، ان جو ۽ ستيه. ارٿات توهان هن کي ڪهڙي روپ ۾ ٻڌو، ٻڌايو، هن ڪهڙي حساب سان ٻڌو ۽ ست ڇا آهي؟ اهي ٽي هڪ ئي ڳالهه جا پهلو ٿيندا آهن. ان ڪري ٻڌي ٻڌائي ڳالهه تي تڏهن يقين ڪجو ته پهريون توهان جو ٻڌڻ، ان جو ٻڌڻ، سمجهڻ ۽ ست ڇا آهي؟ انهن کي جاچي پوء يقين ڪجو. ڪنهن سان رشتو ڇاهي اهو اسان کي خبر هجي اهو ڪو ضروري ناهي؟ ها ان رشتي ۾ ڪيترو پنهنجائپ آ اهو محسوس ٿيڻ ضروري آ.